أملاخ تمسجنا خون حواتنا حاتن نقعد مساكم سم أملاخ تمسجنا خون سلذهبنا كال جزين ساعتن كا أبكر ما أملاخ موت نايك الدسانو بوصو إيبل داويت بذا ما عالت زيها بزحات بموت تسانابي تمارلو نانا جنا جزين عدلن هيبو خالق معالت خاوسي خنا سم أملاخ تمسجنا خون ذا ما عالت زي أنا علامات لو مدب لو تزي كون صغير أي مخابنا النيرو سلازي زي ما عالت زي آخن هنس الله خنرب حلان إجزي أبي هرهيبنا لمو أبالتوك زلهم أبزوم كمون أفيسبوك زلهم دقيم بزن قالات زي أن كنت صانانا كلها ندهبلو لومي زمسألنا من أختي إتي أب كريستوس نبر حسب أباخمون يحلهم زبليو حونا أسقدم تصفات إنك قالوا خمس آلنايو أقدمنا جنا كنصلينا نسخ أخذ صلي لنا حتى إمو ويتاي بارك أسقدم صلي إمو صلي خبع الخافتنا نقول برخان أحواتي بقويتا السلام لكم على فيسبوك ذي لكم على بالتوك كمونا بزوم زي أبيهر مسكن زي أبيهر زي ساعات زي أصل ذهبنا الزينة نمسكنو زي أبيهر مسكن نسألني سماين مدرن أو زلون كل زفتر كحيال أملاق كبري سجدت والداسي أملخو عبيت كلنا عخايخون قويتا سرايت نمسكنك نسجدلك نودسك سمكا كف النبل زقبأك أملاخ سلزخونك أملاخين فتارين إذا ساعات سدما بويس لذهب كنا قويتهين فتارين أب إقرها قلنا خنمهر قداينا نبخا خنمتس كبخا خنسمع قويتهين فتارين تتب لنا لو حبي تقساس ديو مخرديو لعل قويتا سرايت مقناح تديو لو حبي تزرب حنا نقر كنت نقرنا إني هنا بكلمة خلنا مو قويتا منفس قدساي تحلفنا لعل أملاخي باري خادم ما لوح زي أبي هري كاب جزاء رسول منهم ناتو زخوني يقولون قويتا سرايت أملاخين فتارين زمك حلو نقر انت الليو دخامي ترحيو نسخاقن ولوح زي أبي هري حبني كرعتي تمكحتي أبوي ممهري خا قويتا سرايت آمين مع خاحيزي قويتا سرايت نسم كحيزي أبك محواتي دوزبل برنتاي بقعتها لأن بزيك خا قويتا سرايت سزل على أملاخي العلم منفس قدس اتختم هرنا زل لك كل ختم هرنا كاب جزائر سي جميرو لو حق أبي هري نتي منفس قدس بلنا خنسمع ويتهين فتارين كتباري خنا تصلي آمين أبويك الكاخ متس كلوسي بإذننا راح زي يكونس بلبنا خنسمعه ويتهين فتارين بزن سمعو صباح كان حتى تلو إنامو ويتهين فتارين بخونتو أيكون كات الزارة متسخامو أبوي نتتبلو قال كان استوعى الحق زنا نعين باري خاخالو أبوي أنت إيرخ الزارة بحق زني تبلب بيزغ أمت كالو زي أبهري بدفرتك الزارة بحق زني سلو كل نسخة خبر بقوي تابي اسم أمين زي أبهري مسجن كمتي تخست حوي زبالو أرئستنا اتي أب كريستوس زنبرا حسب أبخاتكم من يخون زبلي زيهر مسكن أحواتي سلائي نحسابنا خو قوات أريو اتو كله تعرو سلمنتاي نجر كله أب حساب يجمر أب حساب يجمر مو أب تكبار كايلوت زيهر مسكن ويتانس كريستوس أبتي the sermon on the mount أبتناي ترارا سبكتو قبل كله أبتحقي أيت منزر زبل سمعكم اللهم ريكم اللهم أنا جن ريو تمنى كله منزر بالكم بالزاهر مسكن سلزي أب حسابي نتحسابي زي أبي هرز دفرزلو جنا بسجاي ترى خب كان جن أب حسب كسلة تمنى خاطرح حاجات كبر كابل منزر كابل زاهر مسكن سز حسابيو سلاي كقوات أردلي
أبزق قالك أب كريستوس زنبر حسب أبخاتكم يخون بل تحسابكم سناي تكباركم منجي أب كريستوس زنبر حسب مشتكم تليو كاوز منجوي سناي تكبارك كمتصي مالتي እግዚአብሔር مسكن نبابنا كاب فيليبيسيوس كراي معرف كاب حد يخصع شمونتي بسم قويتان كريستوس كان بوبي مبارسي قلمت ننع بخريستوس وي قل درسانا يفقري وي قل حبرة منفس وي قل محرة دنقات ان انتلو بحانت حساب بمخانكم حساب بحانت حساب بمخانكم بحانت فقر بمهلاوكم بحانت نفسكم حدا بمحسابكم حقوسي ملو حانت كوان رئيسيت عمن مبان ويس نوداسي خوينتو اي تقبرو بتحتنا تحادي كابر أسو أبلي تصوير أيو نفس وكف نبت سايدة أمبر نفس وكف نرؤسو ده حشو أي تمت حجاء فقد حموشته اتي أب كريستوس يسوس زنبرا حسب أبخاتكم كأي هلهم نسو نملكع أملاخ كنسو نتمعر أملاخ مخان كم منزع أي رأيان ملكع ماريا وسيدو رؤسو أحسري سبون مسلي بنبرتو 5 كوينو ترخبي رؤسو خسع موت أتحاتي كسع موت أمسكل كوادا تأززي بالإግዚአብሔር مسكن تزبب بحدينة بخنريو خمفتنينا እግዚአብሔር مسكن مجمريا أفقن شدشتين نريو نس ملك أملاخ كنسوسي نتمعر أملاخ مخان كم منزع أي رأيون نتمثلوا أي وسدن بكا كم من زعيران اتي سماين مدرن أو زلون كل زفتري أبتي تحت سب زي ولدلو مبلع مال تولده أبتي محدرا جاي السفرة سلي زي نبروم مبل نقاس كنت شوعته مبلع مال أزيو خفو جناوي ننس السايلو التقبري أنا سب مبلع مال بزي كابزنا قويتان يسوع كريستوس تاريخ أما من العكو اللي تسمعي فلتن سلمنتاي نسب التقبى يكونن من العمال أمثال ناي لبود سبيو أب إرمياس 10 شوعته تشعته لبود سب كاب كل جورحن أزيو حسمنيو من كيستو عليبل أب إنجليز أتبي عيزورو the heart of man is desperately weak and deceitful above all things እግዚአብሔር مسكن أزيو قرحن أزيو حسومن من يستوعلو أنا جن لبن كلاليتن مرمر እግዚአብሔር مسكن نقول له خاخم جزاء رسول كم سرحو خفديو يبل سلزي كابتم بالعمان لبود سبر السح እግዚአብሔር مسكن ويتناس كريستوس جن مثالي هبنا أبتم بالعمان تولد مثالي ناي لبود سبي እግዚአብሔር مسكن إتي محضرة جايش مثالي نايتم مرؤيات فلاتاتن كله علنا انتاي قدلنا نايب علينا زخوني هايمانوت بحلي علنا انتاي دلينا إلوم قبلوا بقوم سفرة نزي هابو سباتي ملكت إتي مبلع عجايش أبتي مبلع عجايش بوتا سلزي ترخبولو يزبل أما مبلع مالتين بوتا ينبرون نعاتهم لومي بزحات أحواتي نقوي تنايس كريستوس بوتا زي بلوم علو بزحات نقويتان يسوع كريستوس بوتا زي بلوم علو እግዚአብሔር مسكن سلازي بوتا كهلونا نحنا جن ناب أملاخ بوتا كهلونا خير فدنا خلو أب قدامي قرنطوس قدامي معرف 10 من 5 زبل طبب طبيبان كتفيه مستوعلتون كفرسي زبل صحف يمو قال مسقل نتوم زطفو عشنتيو نانا ندحنجنا حيل أملاخيو طببنيا أبيالو مهور صحفات سي أبيالو مرماري زعلم زي أخي أبيالو أملاخ نطبب زعلم زي أدو عشنتا يقبرونيو سلزي علم بطببان أملاخ بطبب أملاخ غيرا كابزي فلتوتو أملاخ نتوم زعمنو بناي سبكت عشنت غيرو خدحنهم فقدي أيهود ملك تايلم منو ترآيان دما طبب يدليو نحنا جنا نتي نأيهودن معانك في نهزبن عشنت زخواني اتسق لخريستوس نسبخ لنا نسونتهم تصوعاتنا أيهود كون نصرآيان كون كريستوس اتحيل أملاخن طببن أملاخنيو
كاب سب سعشنة أملاخ يتأبب كاب سب كأدخام أملاخ يبرتع أحواتي أبتي صوعهم ما تملكتو بزحات بسقال بامات بزحات سلطونات بزحات شواتات هاي تتصوعن أملاخ جينا نتوم تأميمات من انتخاب فرسي نعشنة زعلن زي أحري نتوم برتوعات من انتخاب فركا أملاخ نتدخام زعلن زي أحري أملاخ هيكن دي تعديلنا نحنا أحواتي كندي تعديلنا كابتوم إجزاء زغلص لهم كنكون كابتوم تحوتات كنكون كابتوم إجزاء كغلص لهم زمدب خون كندي تعويتنا حوي حفتي لومي كمنوميخا كابتوم قال مسقل عشنتي وزبلو ديخا ويس كابتي مسقل حيل أملاخ زبليخا زاهر مسكن أبي يوحنس حاديتي تشعت عسر تخلتي نابتوم ناتو مصي እቶም ናቱ ግና ኣይተቀበልዎን ነቶም ተቀበልዎ ዘበሉ ኩሎም ግን ብስሙን ዝኣምኑ ግና ውሉድ ኣምላኽ ክኾኑ መሰል ሃቦም ይብል ሓወይ ምናልባት ኣብ ጎይታ ዘይልኻ እንትኾንካ ትሰምዓኒ እንተደኣሊኻ እግዚአብሔር ይመስገን ኣይርፈድካ ዝሓወይ ኣይርፈድካ እግዚአብሔር ይመስገን ናብቶም ናቱ መፅቶም ናቱ ግና ኣይተቀበልዎን ነቶም ተቀበልዎ ዘበሉ ኩሎም ብስሙን ዝኣምኑ ግና ውሉድ ኣምላኽ ክኾኑ መሰል ሃቦም ይብል ሞ ካብቶም ولد أملاخ زخون خدكون بسم قويتا إلمنكا زاهر مسكن اتخالا عينت بي أب فقدي شو عتي إنا نرخبو ملك باريا وسيدو رؤسو سريبل سبن وسري بمبرتوخا كم سبت رخبيبل ملك باريا وسيدو يبل ملك باريا وسيدو ناي تحتنا ملكتي زرينا أبي يوحنس 10:3-4-5 ويتنايس كريستوس تاريخ تفولتو يخم مسدك مزامرتو نيروس دحار شغمانة تعطيقو دك مزامرتو أقاروم حاصوم جمري حاصوم انفاكت بيتروس أي تحاصونيني خايلو منتزي حاصبكوها مساي قدي بالكانيلو قويتاي إقريت راح يكون مبار سين إيدين كله سونتي حسبيلو دحان إقرخات تحسبكا وخوليلو زيابهر مسكن أمنا إسرائيل بحري باريا اجري قويتا تحسب قويتا ناس كريستوس كامل باريا وسيدو اقار احواتو حسب اجزيابهر مسكن افقر 10:3 كم تزبلنا نبب اجزيابهر مسكن او ابتناي يوحنس 10:3 فقد 10 تخلتي كم زجيرو أقرم مسحات أبوم كداونتو تخدينو كم بحدش تقميتو إذا زجبر كلكم ستفون طورا علىهم بلوم نسخاتكم ممهرن قويتان تولونا علىهم أنا خمو يمو صبق بالكم أنا ممهرن قويتان كنسي أقاركم كاب حسبكو كمتي أنا أبخاتكم زجبركو نسخاتكم كم أخت قبرو مرأة حبكم هيبكم اللهم مو كمو أجر حدكم كتتحسسوا يجبعكم يبلهم ظاهر مسكن أبزن تاينا نري بفلاي نمرحتي بتخرستان بفلاي نأجل قلتي إتي بأبنت كمرحوخم دلوم يزرد بأمنت كنمرح كم دلنا بمخان بأرآنت بأبنت كنمرح كم دلنا ريخم أنا ويتان دي ممردتوني اقرخم حسبكم كم أدمان سخاتكم نتم عيوتكم بتحتي لكم أقل قلوم بتحتنا أقل قلوم أقارهم حسوهم أتسنانعوهم دقفوهم إذا زبلنا زلو إذا مسلك زاهر مسكن ندقنا أبي فقري 3-4 كم تزبل أبتم عرفتي أفقد 3-4 كم تزبلنا نبب زاهر مسكن نحد حدكم كتفقروا كمتي أنا زفكركم كم وجيركم كا نحد حدكم كتفقروا حد زهبكم الله نحد حدكم فقري انت اللهكم بزيدك مزمرتين مخانكم كله خفلت ابن زاهر مسكن لو محواتي نحد حد مفكار تفيق له اتي فقر زولو ام نحد حد مفكار تفيق له ام نحد حدنا فقري كلونا حوي كباي حيش سبل امنت كله كم دلو وإذ حبرنا زلو
أب حبرة أب فقري أسانت الله እግዚአብሔር مسكن نتخن قبره زقبعنا كن قبره خنكل እግዚአብሔር كحجزنا يمو نحات حدكم كتفاقروا يلو بإذننا እግዚአብሔር مسكن أبتسال ساينت منا أملاخ مسكن رؤسو أحساري حجونا أفقلي شوعتي እግዚአብሔር مسكن أبتا فقلي شوعتي ملكع باريا وسيدو مسارئنا رؤسو أحساري سوون مسألة بنبرتو كم سب كوينو ترخبا يقول እግዚአብሔር مسكن وتناس كرسوس ماتيوس 11:19 إزي عركيتهم تقوتن حتى أنا مسؤوم مبلع مسؤوم يستيلهم يوقسوا እግዚአብሔር مسكن مو نعاتهم مسيلو متان نعقاتن بسبب دوربياتن كربح تحتلو نعاتهم مسيلو نبري أبلقاس دجنا أبلقاس حموشتي 5 زبلنا نبد እግዚአብሔር مسكن لقاس حموشتي كفعني كاب 30 እግዚአብሔር مسكن فريساوያን صحفتهم عندما عندك مزامرتو سلمتاي كي مستقوتن حتى أنا تبلعون تسوتين اللهم يلوم أعزمزملهم يسوع كان حكيم سي حمومات برتعيات هيدليون يوم نحات أنا من السحنبر نزاد كان كسوع عي مسأخون يلو ملس اللهم يقول እግዚአብሔር مسكن نحات أنا بتأشمو خسوع عمبر نزاد كان إلى عي مسأخون يقولون باولوس أب قدماي كورنثوس كم ذا أمثلة مسكرنا تنرياب قدماي كورنثوس نعرف 19 معرف 9 يتحزوا لي معرف 9 كسر 19 كم زولنا نبب كاب كل حراخنا السيسي باولوس مسكرو زلو يزي كاب كل حراخنا السيسي أنا بزحات من أنت خربح نرسي باري أقول لاتهم قبر كوا توما يهود مثلا من أنت خربح مسا يهود كما يهود أو خنكو توم تحت حق زلو من أنت خربح كا مستوم تحت حق زلو بعلي كوا تحت حق زي كونكو خنسي كم تحت حق زلو خنكو وتوم حق زي باللوم حق زي باللوم بحق كريستوس مبر زي حق أملاخ زي كونو خنسي زي كونكو خنسي كم توم حق زي باللوم كونكو أنا نتوم دخمات من أنت خربح مستوم دخمات دخم كونكو بكل ما قدي نقليهم من أنت خدحن نخلاتهم كل كونكو إذا خلوا من أنت وانجل نرأسي وانكا وخكافني ليه زقوب رزول لخوي بالباولوس እግዚአብሔር مسكن لو محواتي جزينا أبين حلفو وعلنا مسمنيو مستوم وانجل زبرح اللهم وجنائنا النقلهم ترايديو ويسنتهم دي مسلونا أبس المثلو أونيو ويتا نا علم برهاني يخوم يلنا እግዚአብሔር مسكن برهانك تحت دقنت المثلو ويزبره شمعة نيست شمعة أبز جبت زبالة خفنا خطر بلا خلخا بذو حرب حالو خيط عنكفت حجزكا እግዚአብሔር مسكن شمعة حسكاجن أبس حين توتخا تتسألي لي بلخا سلمتاي شمعة أو رب حابلان سلزي شمعة أبتي دق الماتي برهانا أبتي دق الماتي رب حازلو ما ننتو خازل الله كم أون ناي مدري شو يخم يبل طعمي أبزي بلو يو شو ربحو سلزي እግዚአብሔር يردعنا بفلاي أبز خفاء زمن زي بعلامة نتوم سلميتوهم استشجروا برهانا خنا شرف أون نتوم زمررم طعمنا خنلقس እግዚአብሔር يحجزنا وزح جزي سباتي وقصنا أي نسود أمستم ناتونديو أي نسود أمستم تأشمون ديو مستم هيمانتو بناتهم هيمانتو سلون ديو نعنا نتاي قد لو نعنا معسفلت أنا إبلو أحواتي ننحد حدنا أبزل ألم بإترنيتي نزل ألم بحنساء خنكون هنا كسع زي تأشمو زبلنا بكا بزل ألم بحنساء خنكون هنا أنا أبي كي تخدون أحواتي
أب مدر خلقو جن نتوم بيت سبي نتوم كرباي نتوم قرابتي نتوم قويتا زي فلطو جن حجين تزي كوينو خالق رخبو مايك خالق زي رخبو مايك مسؤوم جزي خلف أنا بزعبا جزائر سي زارب زلخو نخل لهنا مالتي إذا تمرتي أنا ممكن معارو لسلس دلخي أنا زبل زلخو مبر قبر إيه مالتي كونن زاهر مسكن قويتا حجزن نجن نايز العالم ناي كل جزي تصلوتي وزاهر مسكن سلازي سي جزينا مسمن نحلفو مستوم نحنا إنا نقولم ترحنا نحلف ويس وانجيلنا خس كبتصح لنا نبتم دي بتصحم نخيل باولوس بقى كم إيبل زابهر مسكن أنا نبتي زخودوسي كالوت أبزع زجبرو كجبرايد لينا كالوت أبز تخلو كجبرايد لينا كال ناتي نزي بتصحم كبتصحي زقوي بالباولوس كزارب كله زاهر مسكن سلزين إحنا نزي بتصحم بزحات له قرمكمي عسر تخلتي حواريات يوم لومي علمنا قلابيت أمة بأمنة إمنة أبعينا بخون بتصحو لومي جن كاب كل 10 بليون لعن زخونو بروفيسين كريستيان سالوي بحال تستاتستيكت جن إمباكتيبلنا وزا حسابات يفلطونا نمسلمتاي قديبلنا زي أبتا بتخسنا نحن نرخب هالليا نبل بكا حنسا نزمر ذات سيت بكا بدحريو يلن اتوم كالو اتكاين بصحم سلزي مسمن نحلفو زيابي هرجن باولوس جن جزيو مسمن نحلفو نوري مستم قويتا زي بلوم كم أتوم مسيلو مستم حق زي بلوم حق خم زي بلو مسيلو مستم حق زي بلوم حق خم زي بلو مسيلو مستم امنت زي بلوم امنت كم زي بلو مسيلو أبدرجهم وريدو مسأم كوينيو زي مسكر النبر مو زاهر مسكن زي خنجبر زاهر يدعنا الله مسكن أبتي ربعي رأسو قصع متأت حتيبل فقد شمونتي أفقد شمونتي رأسو قصع متأت حتي قصع مت أمسكل كودا أتعززيبل رأسو قصع متأت حتيبل زاهر مسوات النتي زرئزي رومي حموشتي كم زبل علو جنا عمزتي قلنا كريستوس انت عمزت موتيبل إساياس 53 ون كمو بقى بدلنا صورة بقى حتاتنا صورة بالإجزاهر مسكن كم ببالكم دانا إساياس إساياس 53 زاهر مسكن أفقد 4 خمس زبلنا نبب بحق نسون حمامنا صورو نسقاينا خا أب نفسو صعانو نحنا جنا كم التوقعن بإجزاء كم تقذفن كم تواردن غيرنا أقواصرنا نسو جنا بسر جبلنا قوسله بسر أبسانا خا تخدكته نحنا سلام انت خنركب مقطعتينا بقو ورده نحنا بسبراتو حونا كلهنا خما باقع تباررنا زاهر مسكن كلهنا خما باقع تباررنا خما باقع تباررنا نفس وكف ننم قدو زنبله እግዚአብሔር ከአበሳ ኩላህና አው ደቆይ ብል እግዚአብሔር መስከን ኩም ዘአምስለ እግዚአብሔር መስከን ክሳዕ መስቀል እግዚአብሔር መስከን ክሳዕ መስቀል በጃነት ተሐለፈና አና ክብል አምላኽ መስከን ኣብቲ ኸላኣይ እግዚአብሔር መስከን ስለዚ እግዚአብሔር ምእንታና ክምል ቆሰለ ይብል እግዚአብሔር መስከን ኣብ ሮሜ 5 ድሓር ርእሱ ክሳዕ ሞታት ሓተ ዝብል ኢና ርኢና ሕጂ እግዚአብሔር መስከን حوي حفتي حاتياتنا تحدي قلنا بحق إحمامنا نسقاينا أبجزا رسو صورو يوزب المو هاي نزسوع السي كيرفدنا هلو بحقوس نقبلو نسمعون نزي سمعوخا نسمعيو زائر مسكن كم يزو لنا كم يزلنا أبتحم شاي بجانت بالزائر مسكن رومي حموشتي أب رومي حموشتي زائر مسكن كفقدي شمونتي 5 زبلنا نبب
ግና ንሕና ገና ሓጢኣተኛታት ኩለና ክርስቶስ ኣብ ክንደና ሞይቱ እዩ እሞ ኣምላኽ እታ ፍቕሩ ንኣና በዚ የርኢ ይብል እግዚኣብሔር መስገን ሓደ ገና ሓጢኣተኛታት ኩለና ኣብ ክንደና ሞይቱ በጃነት እዩ ዘርኢ በጃ ሓሊፉልና ክሳዕ ሞት ኣብ ክንዲ ጸላእቱ ጎይታ ኣብ መስቀል ኮይኑ ምእንቲ ጸላእቱ ዝገብርዎ ኣይፈልጡን እዮም እሞ ይቕረበለሎም ኢሉ ክጽልይ ከሎ ንሰምዕ ኣሕዋተይ ስለ ጸላእትና ስለ ዝበደሉና ኣብቲ ነቓዕ ኮይና ንጽልዶ ኣብ ኤፌሶን 6:11-20 ቅልስና ምስጋን ደመና ኣይኮነን እሞ ንፍሕሶ ሰይጣን ምቃወመታን ክትክእሉስ ኩሉ ኣጽዋር ኣምላኽ ልበሱ ይብለና እግዚኣብሔር መስገን ኣሕዋተይ ንሕና ናይ ሰብ ጸላኢ ክህልወና ኣይግባእን ግን ብዘይ ምስትውዓል ሰይጣን ኣብ እምሮ ሰባት ሓዲሩ ይዋጋኣና እሞ ነቶም ክንጽልየሎምን ክንምስክረሎምን በጃ ክንሓልፈሎምን ዝግባኣና ሰባት ክንዋጋኦምን ከነፍርሶምን ንርከብ ኣክንዲ ነቲ ብድሕሪኦም ዘሎ መንፈስ እነለሊ ስለምንታይ ውግእና ምስ ቅልስና ምስ መናፍስቲ ምስ ሓይሊ ጸልማት ምስ መናፍስቲ ዝብለና መቃልስትና ኣይንርኢን እቲ ኣብ ቅድሜና ንሪኦ ዘለና ሰብ እቲ ሓሪቑ ኣንጸርፂሩ ዝጸርፈና እቲ ሕማቕ ዝገብረና ብድሕሪኡ መን እንደፍኦ ከም ዘሎ ብዘይ ምስትውዓል ምስቲ ነፍቅሮ ሰብ ምስቲ በጃ ክንሓልፈሉ እንደሊ ሰብ ምስቲ ክንሕግዞ ንሰልም ሰብ ንገዛእ ርእስና ክንዋጋእ እንደኽቦ እሞ እዚ ከነስተውዕል ይግባአና እግዚኣብሔር መስከን ናይ ሰብ ጸላኢ የብልና ኣሕዋተይ ኣነ ንስኹምን ናይ ሰብ ጸላኢ ክህልወና ይግባእን ስንታይ ሰብ በረኣያ ስላሴ ተፈጥረ ሰብ እግዚአብሔር መስገን ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኣብ መስቀል ዝወዓለሉ ሰብ እዩ እግዚአብሔር መስገን ስለዚ ነቲ ሰብቲ ክትጎድኦ ማለት ነቲ ሰብቲ ሕማቅ ክትገብሮ ማለት ጎይታና ኢየሱስ ክርስቶስ ስራሕ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ምፍራስ ማለት ደም ጎይታና ኢየሱስ ክርስቶስ ምርጋጽ ማለት እዩ ስለምንታይ ደም እቲ ክቡር ደም ዝፈሰሰሉ ነፍሲ ኣነ ንስኹምን ክንቃወማ ይግባአናን እዚ ምስትውዓል ዝያሃበና እግዚአብሔር መስገን ኣሕዋትና ጸላእትና ይኮኑን ኣዝማድና ጸላእትና ይኮኑን ጉራብትና ጸላእትና ይኮኑን ናይ ሰብ ጸላኢ የብልና ጸላኢና ሓደ እዩ ንስኻ ዲያብሎስ እዩ እግዚአብሔር መስገን ስለዚ እዚ ኣብ ዝበጃነት እዚ ኢና ንርኢ እታ ካልኣይቲ ዘላሲ ኣብ ሮሜ 5 ዝረኣና ፍቅሪ ኣገዲድዎ ምእንታና ሓጢኣት ኩላህና ምእንታና ሞይቱ እዩ እሞ ኣምላኽ እታ ፍቅሩ ንኣና በዚ የርኢ ኣሎ ይብል እግዚአብሔር መስገን ፍቅሪ ትብል ቃል ፍቅሪ ኣብ ናይ እንግሊዝ ቋንቋ ሓንቲ ቃል እያ ላብ ጥራሕ ዝብል ኢሉ ዝገልጾ ኣብ ትግርኛውን ፍቅሪ ኢና ንብል ካልእ የብልና እግዚአብሔር መስገን ኣብ ግሪክ ግን ብኣርባዕተ ዓይነት መልክዕ ይገልጾ ስቶርጀ ዝብሎ ናይ ዝምድና ምስ ዝምድና ዘለካ ፍቅሪ ማለት እዩ እግዚአብሔር መስገን ፊልያ ምስ ዕርክነት መታዓቢትኻ መሓዛኻ ወዳዓድኻ ፊልዮ ምስኡ ዘለካ ፍቅሪ እዩ ኢሮስ ስጋዊ ጾታዊ ፍቅሪ ምስ ጓንስተይቲ ወይ ወዲ ተባዕታይ ጾታዊ ፍቅሪኻ ኢሮስ ይብሎ ኣጋፔ ክርስቶሳዊ ኣምላኻዊ ፍቅሪ ትስስር ዘይብሉ ንጹህ ፍቅሪ በዛ ናይ መጨረሻ ኣጋፔ ትበሃል ፍቅሪ እግዚአብሔር ንዓይን ንዓኹም ናፍቂሩና ንሓድሕድና እውን ክንፋቀር ዝደለና በዛ ፍቅሪ እዚኣ እግዚአብሔር መስገን ስለዚ ከምቲ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኣብ ክርስቶስ ዝነበረ ሓሳብ ኣባኹም እውን ይኹን ብል እግዚአብሔር መስገን ብሓደ ወገን እቲ በጃነት ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ርኢናዮ ንመን ንጸላእቱ ነቶም ዘይንፈትዎ ገና ጸላእቲ ኮለናሲ ኣብ ክንዳና ሞቴ ኣብ ክንዳና በጃ ሓለፈ ይብል እግዚአብሔር መስገን ስለዚ እቲ ኣብ ክርስቶስ ዝነበረ ሓሳብ ተዳኣባና ኸውን ኮይኑ ንሕናውን እግዚአብሔር መስገን ዋላ ጸላእትና እኳ እንተኾኑ ጸላእትና እኳ እንተመሰሉ ብስጋ እኳ ዝጸልኡና እንተመሰሉ ምእንተኦም ብጸሎት ክንተግህ ከም ዘለና እኳ ደኣ ነፃ ክወፁ ካብቲ ማእሰርቶም ነፃ ክወፁ ክንጽልየሎም ከም ዘለና እግዚአብሔር መስገን ክንዋጋኣሎም ከም ዘለና ስለምንታይ እግዚአብሔር ስልጣን ሂቡና ኣሎ እግዚአብሔር መስገን ነቲ ዓማጺ ክንቃልሶ ከም ንኽእል እተሳዕረ ኣሕዋተይ ዲያብሎስ እተሳዕረ ተሳዒሩ ጎይታ ስዒርዎ እግዚአብሔር መስገን ንሕና እቲ ጎይታ ዝሃበና ኦቶሪቲ ምቕባል ጥራሕ ምጥቃም ጥራሕ እግዚአብሔር መስገን ብስም ጎይታ ክንገርፎ ብስም ጎይታ ከነባርሮ እዚ ስልጣን ዝሂቡና ኣሎ እግዚአብሔር መስገን ስለዚ ናይ ሰብ ጸላእቲ ከም ዘይብልና
يزرئنا تبجان السبل زفقرد مع زاهر مسكن نخلو بزيت السر بقى مخنيات بزي يقولو كان فكر سلازلنا طرح بوساني خنا فكر تزاز سلازخوني افكرو يلو سلازلنا كاب اف نقص سلازوصي كان فكر كم دلنا زابير مسكن اغاب بزبل كريستوس او بزخوني نصوح فقري ننحد حدنان نخل سبن كان فكر كم دلنا بوساني كان فكر كم دلنا ينقرنا افتشاو عي كسع موت ام مسكن كوادا تعززي كسع موت ام مسكن كوادا تعززي بالزاهر مسكن افقدي شموت انان رؤسو كسع موت اتحاتي كسع موت ام مسكن كوادا تعززي بالزاهر مسكن كسع موت ام مسكن كوادا تعززي ويتا يسوس ابتات تحزلا ليتي دم كسع زرهصو تاصوا كاو ختلعل صلي اموداتا فقد كامبر فقد بمالت فقد ابو فصمي بالزاهر مسكن فهم فقد نفقد ابو تعززي اب ابراهيم حموشته كاب شوعت تخسع 10 ودخنسوس بتتسق سقيات مئزاز تمهري بل زاهر مسكن غرمكم مئزاز تمهرو يخلك سقيلو اوفرنايت زمص ነገር አይኮነን نزي قويتا أقدماي تسلونكي حموشتا كو 16 كباخ خنا زي فقاد بخرستوس فقاد أملاخنا عاخم يمو بخلو أمسقوني بلنا كيبات حكم تسأليو بلنا بخلو أمسقون منفساي تطفو سناي زبلا حزو كاب كفاء رحاقو إلو الزناك زاهر مسكن حد زي فتنا خبز حنا خلو مبردو أملاخ صلوتي يسمعيو نبل مئزاز نمحارلو تمهرت بيتنا يقويتنا يس كريستوسيو مئزاز نمحارلو لكا مئزاز تمحارو يخا لكا سقاي مئزاز متان كمهرنا مئزاز بقليلو زمت سنقر يكوننا بوي أحواتي زعبنا قريو بقى بإكسبيرينس زعبنا قريو بمخان زعبنا قريو بنيشتي تأززمو لحرنا بعبد مخ تأزز تخيل زعبنا قريو أحواتي سرزي مكراخ منصحنا خلوسي تمرت بيتنا أملاخ مخانو كنرداء كم زلنا إنا أبزن رداء زاهر مسكن أبتي شامناي أرعوتي صرو كبايون تمهارو زبلو أبناي أب ماتيوس حادي عسران شو من تنزلو أرعوتي صرو كبايون تمهارو يبلو زاهر مسكن إزي خوم زبلو ناي صلوت المادي إذا ملكت ماركوس حدا 35 أنجيهو تسيو إبل زاهر مسكن أبصو مو أبوتا خيرو يتصلنا بري أنجيهو تسيو أحواتي أنجيهو معلتو نأملاخو أركيبو إزوات سنيرو قويتان المينستر خير كله معلتو نأملاخ أركيبو أنجيهو تسيو معلتو نأملاخ يركبنا بري إبل إذن إحنا ونكون قورو خمدلنا أنجيهنا تسينا معلتنا نأملاخ أركيبنا خاب قزاق نوتس كمدلنا زاهر مسكن أبصرحنا خسلت أن أنت دا أخوينو قوانا خبارخ أنت دا أخوينو لبنا سناي كحسب أنت دا أخوينو هدأتن سلام أنت دا أخوردنا أخوينو أنجيهنا معلتنا أنا أملاخ كنا ركب كم ذلنا كابزنا يقويتنا يس كريستوس نمهار زاهر مسكن حوي حفتي أنجيهكم تنسيكم معلتكم بسقلت نقويتا كتركبوا أملاخنا أتي قدلت زي بلو معلتاوي جزيو نأملاخو أركيبو ناي أقلقلت موصيتو يقبر نبري أنا أقلقلت موصي يقبر نبري لمادو أنا نسخاتكم من دا كساب كندينا يزيد لنا اتي بدل زي بلو اتو تصروي زخواني اتو نصوح زخوانا أملاخ تحاتيات زي بلو أملاخ معلتاوي أنجيهو معلتو نجزي أبيهر كركب انت دا الليو نأملاخونا بوخ ركب انت دا الليو أبتي منيستر أدم مخادو أنا نسخاتكم دا هذا أمس خلو دخلنا كندي زيد لنا مو زي كم لمات كن قبرو خم دلنا أنجيهنا معلتنا أنا أملاخ كنا ركب كم دلنا بزي بوخ نوص كم زي بلنا يحبرنا زاهر مسكن قبل قاس 10 تخلتخا ليت بملئتا بصولت ناب أملاخو نقحو حدريب ليت بملئتا أنا قرمي ذولني ويتناس كريستوس منهم بدل يبلون جن من رحيت كابوخ قبل نيرو من رحيت كابوخ قبل سلازنا ورو ليت بملئتا
بصلوت أب أملاخنا هو يحضر نبرة يبل እግዚአብሔር مسكن أب لقاس حموش تعسر شيء نسوجنا نبرخا نداغلسه يتصلي نبرة يبل سوجنا نبرخا نداغلسه يتصلي نبرة أحوتي صلوتنا كل مفتاحي صلوتنا كل مساريع እግዚአብሔር مسكن بزي صلوت منم كنجبراين خلينا أملاخ مسكن صلوت إتي እግዚአብሔር ክገብሮ ዝኽእል ጸሎት ይገብሮ እዩ ጸሎት እግዚአብሔር ክገብሮ ዝኽእል ጸሎት ይገብሮ ስለምንታይ ቃሉ እዩ እግዚአብሔር መስከን እቲ ዘይ ሰዓር ቃሉ ኸም ኢሉና ኣሎ ጸልዩ ክወሃበኩም አንካሕኩ ክፈተልኩም ለምኑ ክወሃበኩም ኢሉና ኣሎ እግዚአብሔር መስከን ድለዩ ክትረኽቡ ኢኹም ኢሉና ኣሎ ስለዚ ጸሎት ኣዝዩ the most integral part ናይ ህይወትና ኣድላይ ጸሎት ምዃኑ بزين الرداء እግዚአብሔር مسكن اتتاشعي نديابلوس مقامو متان كنكل قال بملئات كهلونا خمس قباء قبل قصار بعته كاب سلسته 10 سلستن ري እግዚአብሔር مسكن لقصار بعته ازي كاب ጎይታና ኢየሱስ ክርስቶስ ንመሃሮ ነገር እግዚአብሔር مسكن ديابلوس دما ودا أملاخ قويتان سكريستوس تي 4 معالتي نخفتني لنابتي برخا مسكدي قويتان سكريستوس تيمي ديابلوس كا ودا أملاخ انت خون كاس زي ابن انجرا خون عزيز بولو يسوس مال لسلو مال سرائي يسوس كا سب خلق على أملاخ مبر بإنجرا طرح ينبرين صحفيو إلو مال لسلو صحفيو إلو ملسلو እግዚአብሔር مسكن እንደገና ዲያብሎስ ድማ ናብ ነዊሕ ከረን አደየቦ بقصبت عينخا መንግስታት ኩሉ ዓለም አርአዮ ሽዑ ዲያብሎስ እዚ ስልጣን ዝን ብዘሎ ክብረተንን ንኣይተ ዋሂቡኒ እዩ እሞ ኣነን ደለኽዎ ህቦ ንኣኻውን ህቦ ክህበካ ይብል ሓሳዊ እቲ ሰማይን ምድርን ዝፈጠረ ኣምላኽ ኩሉሲ نسوناتو خوينس أنا خبكة يبلو يبل سزين سخاب كلمين تسجدك كلناتك خوينو بلو يسوس كان እግዚአብሔር أملاحك سجد نو بينك أملكو صحفيو كباير حق سيطان يلو ملسلو እንደገና نبي يرسالم وسدو أب جم بيت مقدس دو أبيروها نملأختو حلوكا زلكا اجرخا انخا كيت عنكفكا بقداهم يلعلوخا صحفي مو ودا املاخ انتخون كاس كابزن تحت تدربه بلو يسوس تمان እግዚአብሔር املاخ كاي تفتاتنو بهولي لو ملسلو شعو ديابلوس فتناو زبله وده نيجيو حدغو يبل እግዚአብሔር مسكن احواتي وتناس كريستوس أملاخ مليوس لزنوري بعلو قال سلزنوري قال أملاخ مليوس لزنوري بتقال جيرون ديابلوس تقامو نحنا خا أحواتي نديابلوس مقام متانكن كل اتي تخل زخوني قال أملاخ اتي حابنا زخوني قال أملاخ اتي أوتوريتينا زخوني قال أملاخ እግዚአብሔር مسكن أب لبنا خنحزو خمزلنا أب لبنا خملكم دلو دحار كيف تنا قالوا يبعل زوت እግዚአብሔር مسكن كاب لب ملئات أفت الزارب يبل እግዚአብሔር مسكن لبنا بقال أملاخ انت دا عمليو نزاربو نجر نبرخت خون نزاربو نجر نفوسي خون نزاربو نجر نعرقي خون نتحتنا يخون እግዚአብሔር مسكن قالنا كنفرناون يبارك سلازي قال أملاخ نديابلوس مقاومتان كنكلسي قال أملاخ بملئات كلونا خمدلو نرئي إتاب كريستوس نبر حسب أباخمون يخون بل حسابي أب تكبار زلوة أحواتي وتناس كريستوس حسابه سناي سلزخوني تكبارو خاخو لغزي سناي خون نبري ظاهر مسكن اتي 10 يوحنس 9:4 معلت خلو قبرت زلا خن خنقبري قبعني حدكوا كعيلا زي كالليتي تمتسعلا يبل وتناس كريستوس أحواتي كابتي قويتا أمدري زنبرلو غزي اتا ليتي إلو قويتا زارب الله زلو نابز غزينا أزيا زقربت تمثل لمو زحات هلو تسفعم التسنقعي أب غزاهم كوينوم زيچنقو قليوم أب عقل صبت نفسهم يحلفو تمال حانت حفتي كم إسرائيل دوي لها اللي زمدية كم إسرائيل دوي لها اللي
دويلا تختبون داولي يشجرون علو دي تختبي أمول آتيو جزء يكليني أبشوق خاتو يكليني تمرتبيت ندقو خلق يكليني حكمنا أيركبني سرح كسرح يكليني كاب سرح يوصل لكعتي أبرأي يوحنس 10:3 كاب 10:10 تتصحفو زلو إيو أبانا زفتسم زلو مو بتعمي فريه يفرحنا أبزي زلو حبشا داركا بو مبزحتو تختيبو انتاي تمخلني إلى حتتتني زقرم حتوي اتي التصوري زقلس أملاخ أبدحري زختبات انتاي كم زلو جمرتو ناي زختبات بعلمين يوم مالت كاب أملاخ ديوم ويس كاب سلاي ويتا أنتيرو خقل تسلكي يمو نقويتا عليك تن معالتن بتصولت محتسنيو نجزاخي خاب لومو شفنيو أنا جينا خم أنا جينا معايجن كي كتوسينا إلي ملس كلها زاهر مسكن لو محواتي بزحات سبات زيتشن نقولو بزحات سبات بكا عقلهم تصبروا سرح ديو كاب سرح زوتو بكا خمزي ناي كتبات ديو حسابهم زيتشن نقوم سبات بكا ناي نبرا ديو حسابهم زيتشن نقوم سبات بزحات تتشن نقول له أنا نسخمن نزي برهان كنكون أنا نسخمن نزي بكا معالت خلو جبري اتزلع خن جبري جبعني حدا كوخ عيلا زي اللي تتمتسالا معالت خلو قلبت كلنا بكا بعال ملوط عنا خلنا غير مسكن عينتنا تصبق كرنا خالا اجرنا تصبق سقم مخالي افنا تصبق زار مخالا عرض كي حسنا بكا عربنا خلو إذا معالت خلو نحناون تسرح أملاح كنجبر يجب أن إمو كريستوس زنبر حسب أباهم نخون يبل زهر مسكن نجزيو بزي التقاللو سلامتاي سفحيتي تمهرتي زي قويتنايس كريستوس أب كل مصحف ناي مصحف قدس أب كل مصحف the theme of all books قويتنايس كريستوس قليسنا إن ودو أنجن بقليلو كمتي within the context إتي أب كريستوس زنبر حسب كم زي مثلنا عنا زنقرنا أحواتي إتي أب كريستوس زنبر حسب أبانا ونخون إجزي أبيهر يردعنا منفس قدس كأنزي كنت أمون نمنفسنا خدر رخون زي سمعنا قبل بنا خحضر لنا إجزي أبيهر يردعنا أحواتي ويتاي بارخكم أبزي تشرش لهم لاهر مسكن هلو آمين أوتي أهند يا نو طبق الله أيوة صحان الله እግዚአብሔር ይመስገን ጎይታ ይባርኩም ንጸልይ ንእሽተይ ጸሎት ክገብር آمين ኣምላኸይ ክብርን ስምካ ይኹን ሎ እግዚአብሔረይ ምስ ኣሕዋተይ ስለ ዝነበረና ግዜ ኩሉ የመስክነካ ልዑል ኣቦይ ጎይታይን ፈጣሪን መንፈስ ተዛሪቡሎ ጎይታ ስራይ ኣቦይን ፈጣሪን ንሕና ካሎ እግዚአብሔረይ በቲ ዝነገርካና ክንነብር ከምቲ ዝነገርካና ክንንቀሳቀስ ሎ እግዚአብሔረይ بفلا بزناي متشرش الله حبوي معلت خلو فقد أبوي كجبر يجب أنيو ما نمك سرح الله ذيك اللي تتمتع الله الكالو حق أبهري اتهاليتي تي أنا وانا أزياز قربت تمثل ويتاين فتارين كير فدنا خلو مسمنو تعنا خلنا ويتا سرايد فقد كاخن جبر كتحجزنا تصلي العلا أبوي سمعنا يا بلبنا حضر لنا بتسمعنا يا خلنا بركة حجزنا ويتاين فتارين كل جزء الله بوي قالك أب هيوتنا خطرقوم ويتاين فتارين تسقها خبز حلنا تصلي سلو كله نسخة خبر بقويتها بإيسوس آمين قويتها بارخكم أحواتي آمين ناخاون قويتها برخ يبلتا أحواتنا حاتن سم أملاخ تمسجن أخون عرسنا أتأب كريستوس نبر حساب أباخاتكم وني هالليو أبي يسوس كريستوس انتهي حسابي نيرو حاوناس قدوم بزح تقيس لنا قال أملاخ ترى كيدنا كل رئينا حساب ناي كريستوس يا مليا جن بترنف زبالي أبسلست نجارات كنت رنفانينا قدامي تحتنا نيرو
حساب يسوس كريستوس لعل أبدا مدر متيو لعل كبل أي ترأين ناي لعلنا نجارات كجبر أي ترأين قدام أنتي تقيسولنا تحت النظري أما بلع مالي توليدو أنا نسخاتكم من أنت حامقس عرات زلو ألنا ولا فرنا شيء هاللو أب عنه أب قري أب حسر زلو بوتاي تولدنان كريستوس يسوس جنا رأسو تحت بيدوا قالوا أنت رأينا نقص كنسوس أدقتو تحمتيو هوسانا بسم እግዚአብሔር ዝመጽእ ብሩኽ እዩ ሆሳና ኣብ ኣርያም እንዳበሉ ንጉስ ኢሎም ክገልጹ ለኸለው ነገስታት በፍራስ እዮም ዝመጹ ኢየሱስ ግና የገርም እዩ ባድጊ ዝመጸ ኣዝዩ ትሑት ንጉስ ምዃኑ ክገልጽ ንልዕልና ይመጸና ኣብዛው ምድር እዚኣ ስለዚ ትሕትኑ ኸርእየና ከሎ ኣብ ገዛ ርእስና ውድድር ከይነኣቱ ውድድር ንቤተ ክርስቲያን ይዕቱ يعنو نبيتي عنو نهزبي عنو نهاجري عنو وددر تعزيز خفء يو كاب تحت زي مبالد متصكاي كل جزء سلازي يسوس كريستوس جنا عزيز تحت نجوس عزيز تحت كهن عزيز تحت سكويني مسيو الحريو خال انتايلنا وفوي سوق كوين خامسيو جزارسو بملئتا أب كندانا سويوا سمع أملاخ تمسجنا خون أحلفون جزاء رسنا مسواتي مخفال أتي نبيت أملاخ قريفهم مخ خدوز قبرم يبزوان زي مسوات خفلو عيدلين يوم تخيلهم ترى مسواتي أبيلو اللي خوينو انتهي قبرو مسوات زخفل ترى خوينو قريفهم ما يمزهادمو يسوس كريستوس جنا أي هذا من سالسايكا صلوت تاريخنا كل نجر أب صلوت تاريخه تخيلنيه أملاخ كنسوس جزارس مع أملاخ مخارق قاي وصار مرينت أملاخ مثلا كركب نجزي أبي رابو مثلا كركب يسوس كريستوس لنا لنا صورتي يسوس بالسم فلسم مروكو ثوي أملاخ كم مخالو زرقي زمهرنا كريستوس كا سجاز لبسي كهن سجاز لبسي كونغوس سجاز لبسي النبي مخالو فتصوم سجاز لبسي أملاخ مخالو زرقنا وينا يسوس كريستوس كل تيت أميرنا النصوعه ملوكتن أتي سجان كلتيو زملكتن زرقين الذي كم سجاد بس سبكة تحط كوين دي أبيه أبو فقاد كان الأمبر فقاد لا يكون كم تجزي أبيه أملا خروق كوين زمدر المسيب الذي حسب يسوع كريستوس زي المسلمو أبانا زليل حرس يترف إذا كلن استغاثر الناس على أن تتمي فان الرحمن حواتنا حاتن تحتنا مسبز بعثو ويكأني زود قصد يلن تعبيد نسبيرو مصبات الناس سوء مخنوف مخن بداري ركاني قارا حالاي كل سلطان كل يدفعوكا صلوتكا بسلايكا يستعمل نقرب صورت يلن سلازي نعرفت بزعوان الزيعة حسب كرسوس أبانا لدو يلن نرأيو نعرفت حساباتنا خنختم حساباتنا زغبر زغسرح كم زخون اللي كم زغبر تايلنا حونا سكورم تجمر كله ما كرون دقيمو ثلاثة دقيمو حساب يو أبغر زلوات تاي قدم حساب يتنس صحاب قبري يفصل تلاقيكم بتحمس صقبولنا طوعة سيطان تاي قبري لنا حسب أب حنقولنا يهودا سكرتوي أتوي لنا حساباتي نزح حسابتي أخا يهودا أتقبلوا بقبرها نخصورها حلفيوا سلزي حواتنا حاسن حساب سي ما بقولنا كلنا
مبوقلناي كل نجر سلزخونه زيادة كله نأملاخ كنقدفو كل نجر نانعو خنبو يدلينا انتايسي اتي زحاشن اتزبلص ان هو تسيو سمع أملاخ مسجنون إذا نبرنا بزين ساعتين حسب كريستوس زي كنركب أبي وطلع كله ስለዚህ ኣብ ኩሉ ብመገዲ ኩሉ ከም ፍቃድ ኩሉ ክንመላለስ ምፍታን ንገዛእ ርእስና ሕግድል እዩ ዘእትዎ ሓሳብ ክርስቶስ ኣባና ምህላው ግና ንኩሉ ነገር ብፅድቂ ክንገብሮ እዩ ዝገብረና ስም ኣምላኽ ተመስገነ ይኹን ስለ ዝተዋህበና ቃል ስለዚ እግዚኣብሔር ብረኸ ይብልካ ሓወይ ኣስጎዶም ስለዚ ሎሚ በዘን ቃላት ዚአን ሓድሕድና ንፃናናዕ ሓሳብ ክርስቶስ ከዓ ኣብ ሂወትና ንቐድም ኩሎም እዞም ጀመርቲ ናይ እምነታት ይኹኑ ጀመርቲ ናይ ዝኾነ ይኹን ነገር ተሪኢኹም ቅድም ሓሳብ እዮም ዘቐምጡ ሓሳብ ምስቐመጡ ኣብ ግብርካ ኣይትርጎም ሎሚ ኣብ ክርስቶስ ኢየሱስ ክንከውን ሓሳብ ነንብር እሞ ነቲ ሓሳብ እቲ ከዓኒ ነተግብሮ ብርግፅ ክርስቶስ ኢየሱስ ከዓ ከመይ ገይሩ ከም ዝፍፅሞ ክንርኢ ኢና እግዚኣብሔር ኣምላኽ ሰናይ እዩ ሓሳብና ከዓ ኣብቲ ግቡእ የብፅሖ ስለዚ ክንፅሊ ኢና መዝሙር ቅድሚ መዝሙር ምግባረይ ኣሎ ዶ በዛ ሰዓት እዚኣ ክርስቶስ ኢየሱስ ሓሳቡ ክህልወኒ እደሊ ኣለኹ ወይ ከዓ ኣብዛ እዋን እዚኣ ኣብ ፈተና ኣለኹ ኣብ ግድል ኣለኹ እሞ ብፀሎት ሓግዙኒ ዝብል ሓው ወይ ሓብት ጾር ናይ ሓድሕድኩም ፅሩ ኢልና እዩ ካብቲ ሓሳብ ክርስቶስ ሓደ ጾር ሓድሕድና ምፅዋር እዩ በዛ እዋን እዚኣ ከዓኒ ንሕና ክንፀሮ ሓቢርና ዝግባአና መፃውርቲ ክንከውን ዝደሊ ተለኣልዩ ሰለስተ ብምፅሓፍ ኣብ ዙም ይኹን ወይስ ኣብ ፓልቶክ ካብ ዝኾነ ብምርኣይ ሰለስተ ኣብ ኣመልክቱ ኢኹም እግዚኣብሔር ኣምላኽ ካብኡ ዝገብሮ ኣለዎ ስለዚ ክንፅሊ ኢና በዛ እዋን እዚኣ ሓወይ ፀጋይ ክፅልየልና ክሓቶ እየ መን ይፈልጥ በዛ እዋን እዚኣ ኣዳውና ሓፍ ክነብል እውን እንተዘይደለና እስኪ ሓሳብ ክርስቶስ ኣባና ክሓድር ሓለፋ ኩሉ ከዓ ክርስቶስ ኣባና ክነግስ ሎሚ ናይ ነፍሲ ወከፍና ድልየት ክኸውን ክርስቶስ ኢየሱስ ሓሳቡ ክህልወና እዩ ዝመፀ ኣብዛ ምድሪ እሞ ጎይታ ይደግፈና ኩላህና ሓወይ ፀጋይ ሓዛ እሞ ፀልየልና ብሓባር በዛ እዋን እዚኣ ከዓ ነዚ ዝመፀ ቃላት ተዋህበና ቃላት ሓወይ ኣስግዶም ፀሊልና እዩ ዝያዳ ኩሉ ግን ከነተግብሮ ብግብሪ ጥራይ ብልምዲ ዘይኮነስ ብግብሪ ንክርስቶስ ክንመስሎ ሓሳቡ ከኣባና ክህሉ ኩላህና ንፀሊ ሰላም ብሩኻት ቅዱሳት እግዚአብሔር ተመስገነ ይሁን ስለጸናሐና ትምህርቲ ጌታ ባርኮለሁ አሜን አሁን አስከረም እግዚአብሔር አዚዝ ይባርክካ አሜን በሐቂ የኛው ሆነ ቃል ተሐለስ ቃል ለነብም ቃል ወይታ ስለዛሃበካ አምላክ መስግናለሁ አሜን ተቆል አቦ ሰማይን ምድርን ባህርን አባትን ዘሎ ሁሉ ዝረአን ዝፈጠርካ እግዚአብሔር አምላክና ለመስግናካ አልዋን አሜን እግዚአብሔር አቦ አብቅድም ገጽ ጠላእትና ማዕዲ ተሰርዓልና አምላክ ስለዝኾንካ ተመስገን ለዚህ አና ማዕድና መስገንካ አለና ስምካ ይባረክ እግዚአብሔር አቦ ነሆነ ዝቃል እዚ سمعت زبلت نفسك كلها እግዚአብሔር አምላኸይ ዝቃላም ልባትና ተጻሐፍ እሞ ወይታዬ ሉእ ዘበና ህይወትና ወንዳስተንተና
ህይወትና ክንመርሕ እትንብሮ ንሮ ዓለም መትና ንዓኸ ህያው ኮይና ክንነብር ብርሃናውን ክበርህ እግዚአብሔር አምላክ ይደግፈና ወፍ አምላክና ንስኻኩም ከኣል አምላኽ ኢኻ እግዚአብሔር አምላኽ ካባኻ ተላዓለ ካብቲ ምሕረትካ ዝተላዓለ ካብቲ ጸጋኻ ዝተላዓለ እዩ ካብ መንፈስካ ዝተላዓለ እዩ ዝኾነልና እሞ እግዚአብሔር አምላኽ ናባኻ ንጽጋዕ ናባኻ ንልምን ኣለና ናባኻ ንውከል ኣለና እግዚአብሔር አምላኽ ሰብ ሓይሉ ሓንቲ ክገብር ኣይክእልን ከምዚ ክገብር ከምዚ ተገበርኩ ከምዚ ተኾንኩ ክንብል ንኽእል ኢና እወ ግና እግዚአብሔር አምላኽ እተጽንዖ ኩሉ ነቲ ሓሳብ እስኻ ኢኻ ሓይሊ እትህብ እስኻ ኢኻ እሞ እግዚአብሔር አምላኽ ይርድኣና ኢልና ብስም ኢየሱስ ክርስቶስ ንልምነካ ኣለና ክንልወጥ እግዚአብሔር ብሓሳብና ክንልወጥ እግዚአብሔር አምላኽ ከምቲ ድማ እትባህለና ዝጸንሐ እቲ ኣብ ክርስቶስ ዝነበረ ሓሳብ ኣባና ክህሉ እሱ እቲ ናይ ዓወት ሓሳብ እሱ ጥራሕ እዩ ካብቲ ሓሳብ ቤት ምስ ንወፅእ መንደልሃፅ ጋርና የንደላህፃ ወአምላኽ ምስትውዓል ሃበና ጥበብ ሃበና እግዚአብሔር አምላኽ አሜን ብቃሊ ዝፈወጥ እግዚአብሔር ዝቃሊ ዚ ጋርና ዝሕልወን ከም ምንድልሃፅ ወአምላኽ በዝቃሊ ዚውን ንሆ ልብና ተረጋግሕሎ በሰዓት ይዝሞ እግዚአብሔር አቦና መስግነካ ኣለና ኢኻየ ነፍሲ ወከፍና ድማ እግዚአብሔር አምላኽ ኣብዚ ተሳቲፍና ዘለና እግዚአብሔር አምላኽ እስኻ ትፈልጠና ኢኻ ኩነታትና ትፈልጥ እግዚአብሔር አምላኽ ከምቲ ልብሰብ ክንደይ ሕሱምን ጎራሕን ተባሂሉ ዘሎ እግዚአብሔር አምላኽ ልብና ከይዕሽወና ልብና ከየታልለና እግዚአብሔር አምላኽ እንሆ ንልብና ክትምርዎ በዚ ሰዓት እዚ ወአምላኽ ከምቲ ዝግባእ ለና ዘለና ወላሲ ጥብረና እዩ ዘሎ ልብና ከይኮና ይሁን ዝብለና ዘሎ ልብና እግዚአብሔር አምላኽ ንልብና መርምሮ እሞ ከምቲ ባርያኻ ዳዊት ዝበሎ መርምረና ውሽጥና ፍለጥ ንብል ኣለና እግዚአብሔር አምላኽ ንዓኻ ዘይክብር ካባኻ ዘይኮነ ሓሳብ እንተደኣ ሃልዩ ኣባና ብስም ኢየሱስ ክርስቶስ ሎሚ ክንቀል ንጽልይ ኣለና በኢየሱስ ክርስቶስ ስም ናትካ ሓሳብ ክመልእ ውሽጥና ንጽልይ ኣለና እግዚአብሔር አምላኽ እንዳባረኽካ ባርከና እምነት ሃበና እግዚአብሔር አምላኽ በእምነት ክንመላለስ ወእግዚአብሔር አምላኽ መንፈሳዊ እንትልብና ተኸፊቱ እግዚአብሔር አምላኽ በሓቂ ብምስትውዓል ክንመላለስ እግዚአብሔር አምላኽ ይርድኣና አምላኽ ኣብዚ ዘመን እዚ ፍልጠት ፊደል መሊኡ እግዚአብሔር አምላኽ ፍርሃት እግዚአብሔር يتساعد ዘሎ እግዚአብሔር አምላኽ ያማሕበርካ ወአምላኽ ፍርሃት እግዚአብሔር መልአና እግዚአብሔር ፍርሃት ካህበና እግዚአብሔር አምላኽ ወአምላኽ ፊደል ينفح برحان رمي أقولون في منفس حياو زجبر منفس كارما ملعنا إجزالير أركاي صحوتي إجزالير عم لقيناتهم بنقولنا عزيزة منفس كبدوس هبوم تبعي لتتعيف اللهم إجزالير عم لقي منفس كامل عنا إجزالير بزي بأخا بزي منفس كام كنتنا يكنتنا نحن إجزالير عم لقي دلنا من كاغابير املاخي ويتابعنا وغابير املاخي كم زلنا يركان كلنا غابير بصحنا بدا عدينا غابير املاخي نمسكنك لنا ويتاي بساعات يزون لحزبنا هاجرنا نذكر لنا واملاخي نتامدرنا حزبنا غابير املاخي وصحكا هزراكو تدل غابير املاخي آمين وأملاك كراها فتملك الزعبير محرك كافل تذكر الزعبير باسم يسوع كريستوس من الملك الله أنت أمرك أملاك زعبير نزل على ما يكيمني تواهي لتتحي كله محرك كافل نزل عالم جنبر مبارك زعبير وأملاك لما لسنا تذكر هالناك زعبير
ለኔ ካለና እግዚአብሔር አምላክ ይቀድመ 30 ዓመት بعلنا مسوي كان بدرنا أملاك كفينا نتساقلنا እግዚአብሔር አቦን እንህድና እንባላለን ወእግዚአብሔር አምላክ በጃኻ ተመለሰና ምህረት ግበረና እግዚአብሔር አምላክ ያክል በላና አሜን እስም ጎይታና ኢየሱስ ክርስቶስ እንለምናካለን አሜን ከሙድማ እግዚአብሔር አምላክ ለአብጎረዋ በተና ሀገራት ሰውን ዘሎ ነገር ወንጽልላላ በላይ ድማ አብቴት አዝፈውን ዘሎ ወእግዚአብሔር አምላክ ይወልኻስታ አምላክ لأن هذا مبالغ الله بس يرتقي يسوع في حجر لسان بد لسك حكح تملي أم الزعير لأن هذا مبالغ تبالغ الله الزعير الله بيتها لتزلوا تل إخاء أم تلك الزعير الله سلام كافة ورد الزعير عارفين دو فطر هتمر أم الزعير والله مستوعال كتبهم እግዚአብሔር አምላክ ይካብነን ሕለም ምጥፋ እግዚአብሔር አምላክ ይተውጣው ለሐረክ ገብረለው ሞ እግዚአብሔር አምላክ ተራኸት በጽም አልቃኸት አጥቶ በሰዓት ጊዜ እስም ጎይታና መድኃኒና ኢየሱስ ክርስቶስ እንለምናካለና እግዚአብሔር ዶባ ማኸቻውን ቀርና አፍሪካ በፀሐይ እግዚአብሔር አሜን አምላክ እግዚአብሔር አምላክ በአየር ከመዓል ሶማል ከመዓል ሱዳን ከመዓል ኬንያ ሁሉን ዘን አብዞባይ ዘለው እግዚአብሔር አምላክ እትኹ መንፈስ አብዞባይ ዚ አገርገር ሁከት ነፍሳት ደም ከመጽበል ያደል ዘለው መንፈስ ናይ ጸልማት ዲያብሎስ በስም ኢየሱስ ክርስቶስ ሊቃወመላና በስም ኢየሱስ ክርስቶስ ተወዓስከውን ልጽልለና እግዚአብሔር አምላክ حيل زي بقول خونا بالزواج باسم يسوع كريستوس نسأل لنا እግዚአብሔር አምላክና መስግና ካለና ስለዚህ ዘለና ያን ሀሳቱን እግዚአብሔር አምላክና ስለለና በሰዓት ጊዜ አሜን እግዚአብሔር አቆ ስለላይ ዘለና የካናዳ ሆነ አሜሪካ እግዚአብሔር አምላክና ስለያን መስግና ካለና ዝምጽፉ ነገር እግዚአብሔር አምላክና አብ ሀገርና ዘይርከና የክብረት እግዚአብሔር አምላክና ለውሃት እግዚአብሔር አምላክ ወጽኦ ምርዳ መሳኪን ለሕጋዝ ፍቅር ዘለው ህይወት ይራናናን ከምዝበለ ፍቅርን ርዛዕን መልዩ ኣብ ሀገር እግዚአብሔር አምላክ ስለዚህ ተመስግነካለ እግዚአብሔር አምላክ እንተሆነ ገና አባኻ ዘይተመስረተ ክርስቶስ ዘይብሉ ስለዝኾነ እግዚአብሔር አምላክ በዚህ ድማ ንጉህሞ አታ አምላክ ክርስቶስ ክፈል እግዚአብሔር ወአምላክ እግዚአብሔር አምላክ ጽቡቅ ነገር በዘይ ክርስቶስ ሓንቲ ዋጋ የብሉንሞ እግዚአብሔር አምላክ ይርዳየውና አፋት አሜን አሜን አሜሪካን አፋት ወልድ ናፍሲናይ አቦታቶም ከመለሱ ናብ ወንጌል ሐቅ ተመለሱ እግዚአብሔር አምላክ ይዚኦም ነው ፈሊጦ كسب حجك وقديفهم خان كله حزوه مع اللهم እግዚአብሔር አምላክ እትናይ ወንጌል ኃይል ስጋን ሕጂ አይል ነው አቶም ከም ባህል ኮይኑ ወሪሰሞሞ እግዚአብሔር አምላክ ሕጂ ድማ መንፈስካ ኡፍ ትብለለውሞ ህይወት ካፉ አሜን ወይታ በኢየሱስ ክርስቶስ እንጸልያለን ማለት አሜን እግዚአብሔር አምላክ ምርኮት ማለት መልሶ እግዚአብሔር አምላክ ተአምራታው ኃይል ሀብትለት በስም ኢየሱስ ክርስቶስ እንለምናካለን ተመስገን አቦ ለዝፈት ገብር ተፈል አምላክ ካጽፋ ይዝቀልልን አኻሞ ነመስግነካለን እግዚአብሔር አምላክ ክብርን ተባካለና ጸሎትና ስለሰማዓካም እግዚአብሔር አቦ በጸናሐና ጊዜ ነመስግነካለን እጅልማ እግዚአብሔር አምላክ ይተረፈ ጊዜና ለይተና ባረክ ለውነት ካምሳና ይሁን ስም ጎይታና መርሐና ኢየሱስ ክርስቶስ አሜን አሜን ስም አምላክ ከነኹን አሕዋትና ሓትን እሞስኪ መዝሙር ክገብር የሞ ሳንዳ ሰማዕና ረዳይ ሓጋዚ حجازي
أحواتنا حاتن سم أملاخ تمسجنا خون أقولتنا أم زامنا نعم ودنا نينا سم أملاخ تمسجنا خون سلزنا برنا جزية كل جزية كم زوان مشتال لنا من البات حدش تثليهم بحلفوا كوا فيسبوك صباح تمالي بقدم تمالي أبدا حلفة زعباء تصادق سب كم سيرينا صباحا بحر صباحا كأت تصادق سب كم صحد الليبانوس يعبي له انتي مالتيو السخن رينا صباحا بحر صباحا اسخاتكم كون خالوت عديمكم مصو صادق كمنيو صادق كنتايو سون نقرا مقدنا كان ريو اينا قد محجر اينا ينيرنا اينا بسترفا قويتا مساخم يخون مسانا ممسايكم كا عزينا نحقوس اكزيابيهر املاخ كا بذنك على تزين غيرو خاصكم كربحكم نانا صلوتن تمنيتنيو ابزرو مزي كل غزي ربع عربن ناينو كل غزي صلوت علينا بزم بزي قصر تصحيف زلو تريو كل غزي بناي اونتاريو لك فادوس جميرنا كل غزي صلوت علينا سلازين نعوخ تحبرنا دليو ويكا كصلي لكم تدلي ترى عليهم نعاي ويكا حونا صقاي طعمه بمنقار كنصلي يكاليو እግዚአብሔር አምላኽ ጾር ሓድሕድና ክንጻወር ሓሳብ ክርስቶስ ከዓ ክህልወና ምሸት ሎም ምሸት ምሂርና እሞ ንሓድሕድና ንጻወር ብዝተረፈ ጎይታ እተመስገነ ይኹን እዛ ዝጀመርኳ መዝሙር እሳ ክገብራ ስለዚ ኣቐዲመ ግና ስትሪም ናይ ፌስቡክ ከዓጽወየ ጎይታ ምሳኹም ይኹን ሕቶተሊኩም ኣብ ዝኾነ ይኹን እዋን ክትሓቱ ትኽእሉ ኢኹም እንደገና ከዓ ሕጂ እውን ክትሓቱ ትኽእሉ ኢኹም እተውሞ ኣብዞም እተው ምሳና እሞ ሕቶተሊኩም ነፃ ይሰማዓኩም ባሪ ኣምላኽ ክምልስ ድልው እዩ ነፍሲ ወከፍና ከዓኒ ዝኾነ ይኹን ዓይነት ሕቶ እንተረኣሊኩም ሒዝኩም ምፁእ ስለዚ ጎይታ ይባርኽኩም ኣብ ፌስቡክ ዘለኹም ልዋም ለይትና ኣኻትኩም